وش اتکے دزگوہاراں، مرچی ما شمارا نوکیں سوٹی گوں ہمراہ نوکیں پتی ڈیزائن ءَ پیش دارگا ہاں۔ اے ڈیزائن ءِ نام ایں کلاتک ءِ جن۔ باز ماشاءاللہ وشیں ڈیزائنے۔ اے سوٹ ءِ چک ءِ تہیں، سوٹ ءِ کلر سبزے اور نوک کلریں پتے سرا دوچگ بوتا۔ ماشاءاللہ وشیں ڈیزائنے، سوٹ ءِ تہا کانچ ءِ استعمال نہ بوتا۔ کالی ئیں زہ ءِ سرا دوچگ بوتا، پدا توکا سوٹ کلر سرا انچو کہ پتانی کلر، پدا ہمے کلر سرا پدا دوچے توک پر باں۔ ما منت واراں وتی دوستیں دزگوہارانی کہ آ منی ویڈیو چاراں، لائک کناں اور منی چینل ءَ دوست داراں۔ منی کوشش ہمیش شمئے واسطہ نوکیں ڈیزائن شمارا پیش بداراں۔ اے سوٹ من وتی دزگوہارانی واسطہ آرتا کہ آ پتی ڈیزائن چارگ لوٹاں۔ من ہر وقت کمنٹ کناں، گوشاں کہ پتی ڈیزائن مارا پیش بدار۔ اے جکے توک انت، جکے توکے دو ٹکاں، پدا چار نالاں، ہر جاگہ کہ کالی ئیں سیڈ باں، پدا اودا کسانیں نال پر کنگ باں۔ نوک کلر ءِ پتی سرا دوچگ بوتا، ماشاءاللہ باز میچ کنگا ایں سوٹ ءِ کلر ءِ گوما۔ اے پندول ءِ بن انت۔ ہرچ وقتا پتی ڈیزائن زیادہ تر لائٹ کلریں سوٹ ءَ گوں میچ بی، پر نسبتاً ڈارک کلریں سوٹ ءَ۔ اے پندول ءِ بن کنڈی انت، ماشاءاللہ باز وش دوچگ بوتا۔ اے پندول ءِ دپک ءِ ڈیزائن انت۔ اے پندول ءِ توک ءِ ڈیزائن انت، کالی ٹک کتا، پدا اے سیڈا آ سیڈا نال کنگ بوتا۔ دوچاں چوش شما چارگا ئے کہ زہ دوتکا، پدا توکا ہمے کہ پت دوچگ بوتگاں، پدا ہمے کلر زرتگاں، پدا ہمے زہانی توکا پر کتا۔ اے سوٹ ءِ پلال شلوار منی کرا موجود نہ ایں۔ پٹے کالی سادہ ہاں، کالی پت دوچگ بوتا۔ دامنی بارڈر کتگاں۔ اے آستونک ءِ دپ انت۔ پنچ پت جھلا شلتا و پنچ پت سبرا شلگ بوتگ۔ اے سوٹ ءِ آستونک ءِ رہلاں دراجی ءَ چار ٹکاں، اے سیڈا آ سیڈا دو ٹک دوچگ بوتگ۔ سوٹ ءِ پرائز 7000 ایں۔ ابید سریگا۔ اے تکے بارڈر انت۔ شلوار بھی ہمے ڈیزائن ہم دوچگ بی۔ امید کناں شمارا اے ڈیزائن دوست بی۔ دوچے نامی کلاتک ءِ جن۔ لیٹسٹ ڈیزائنے۔ اے دوچ بھی ہم پت ءِ علاوہ دوچی سوٹے بھی ہم سرا دوچگ بی۔ من کوشش کناں شمئے واسطہ مزید وشتریں ویڈیو شمارا پیش بداراں، نوکیں دوچ شما پیش بداراں، شما بزانے کہ کجام ڈیزائن ہستاں اور شما وتی سوٹاں ہمے دوچ بکنے۔ شریں دزگوہاراں، شمارا گپے چیزی ہستیں کمنٹ سیکشن ءَ بجنے۔ منی ویڈیو لائک کنے، منی بی ڈی بی چینل ءَ سبسکرائب کنگا بے ہیال مہ بے۔ شریں دزگوہاراں، وشیں، اللہ ءِ میار۔